السلام عليكم ورحمة الله وبركاته، معكم مستر عصوم 27. يا شباب، اليوم جبت لكم شرح كيف تغير اسم القناة وصورة القناة في الجوال. أول شيء تخش على المتجر، تكتب جوجل وتحط علامة زايد، تبحث. بعد ما تبحث راح يطلع لك البرنامج هذا، تضغط عليه تثبته. طبعا أنا مثبته من أول فما يحتاج أرجع أثبته مرة ثانية. بعد ما تثبته تدخل على البرنامج. بعد ما تدخل على البرنامج راح تلقى اسم قناتك، اضغط عليها. بعد ما تضغط عليها يطلع لك خيارات تعديل الاسم. مثلا ابغى اغير اسم قناتي، مثلا انا ما راح اغيرها لان انا حاطها مستر عصوم 27. فايش انا حبيت اقول اذا غيرتها مثلا مرة واحدة فيمكن ما راح يمديك تغيرها مرة ثانية. فاذا غيرتها تكتب حفظ. فيا شباب، هذا الشرح اللي كان عندي اليوم. فيا شباب، لا تنسون ال like وال subscribe المفضلة، وراح احط حساب في تويتر والبيبل تحت في ال description. فيا شباب، هذا اللي كان عندي اليوم. في امان الله.